هڪڙي ٻي ڳالهه ڪندا آهن ته هڪڙو الله جو ٻانهو هيو پر وڏو ظالم ماڻهو هيو پوء سڄي زندگي ۾ هن وڏا ڏوهه ڪيا تمام وڏي ايڏا ڏوهه ڪيائين انداز کان بي انداز وڏا ڏوهه ڪيائين پوء بيمار ٿي پيو پنهنجن کي گهرائي وصيت ڪيائين پنهنجن کي چيائين هاڻي ڳالهه ٻڌو مان مري وڃان ته منهنجو لاش قبر ۾ نه دفنائجو منهنجي لاش کي باهه ڏئي ساڙي جيڪا ڪيري ٿئي ٻه حصا ڪجو هڪڙو حصو پاڻي ۾ لوڙهي ڇڏجو ٻيو منهنجو حصو هوا ۾ اڏاري ڇڏجو ته کنڊجي وڃي قدرت سان هي ڪجهه ٽيم زنده هيو جيئرو هو جنهن مهل ميو هنن چيو ته هن جي وصيت ڪري ويو آهي هاڻي جيڪر هن کي چلايائون، وٺي وا اڙاء ڪاٺين جو ۽ ٺوڪي ڏنائونس باهه. هي ته ويو سڙي، ٻه حصا ڪي باهه جيڪا ڪيري بچي، اها اڌ ڏنائون پاڻيء منجهه لوڙهي ڇڏيائون، اڌ ڪيائون جيڪا هوا ۾ اڏاري ڦٽي ڪري ڇڏيائون، ڪا شيء ڪانهي هليو ويو. رب حڪم ڪيو هوا کي خبردار يا جيڪا به اچئي ٿي، ڪاڏانهن هيڏي هوڏي نه وڃ، انهي کي گڏ ڪري کوڙي ڪري ڇڏيس. اهڙو ڦيرو کائيندي هو الله پاڪ جي حڪم تي اها سائين هوا تي گڏ ٿيندي وڃي ڪيري گڏ ٿيندي وڃي اها گڏ ٿي وئي پاڻي کي حڪم ڏنائين ته خبردار متان اهو ڪاڏانهن انهي جي ڪيري ذري به هيڏي هوڏي وڃي انهي کي هتي پاڻي منجهه هتي اندر به نه وڃي انهي کي هتي گڏ ڪريس اي منهنجا رب ٻنهي جو گڏ ٿي ويو هن کي سائين الله پاڪ اهڙو ڪم ڪيو جي هن کي اها سڄو ٻنهي کي هن کي پاڻي واري کي ڪيري کي ۽ هوا واري کي ٻنهي کي پاڻ ۾ گڏي ۽ رب هن کي حڪم ڏنو ته هو ويچارو جيئرو ٿيو جيئرو ٿيو جنهن مهل ته الله پاڪ هن کي چيو ته هي پاڻ سان تون ظلم ڇو ڪيو چيس سائين تان واحد القهار آهيو مان تنهنجي قهارپ کي ڏسي ڪري مان سڄي زندگي ڀر مان ڪا عبادت نه ڪئي آهي مون کي ڀؤ ويٺو تنهنجو پوء مان چيم ته خدا وٽ جواب ڪهڙو ڏيندم پوء مان انهي ڪري پاڻ کي پاڻ ساڙائي ڇڏيو آ. چي ها توکي منهنجي قهارپ تي آيو ۽ مان رحمان هيم مان رحيم هيم مان حاجت روا هيم مان مشڪل ڪشا هيم ته مان دنيا جون مشڪلون حل ڪندو آهيان دنيا جون حاجتان پوريون ڪندو آهيان ته تون منهنجي رحمت تي نظر نه ڪئي جو تون پاڻ سان ظلم ڪيو آهي هيڏي تون پاڻ کي باهه ڏيوائي ساڙائي اهو ڪم مسلمانن جو ته ناهي اهو ته ڪم آهي غير مذهب جو تون اهو ڇو ڪيو چيم بس سائين مون کان ٿي ويو پوء اتي ڏاڍو رنو الله پاڪ جي درگاهه ۾ پوء اچي رهي الله پاڪ چيس هاڻي وڃ سڌو هن کي جنت ۾ موڪلي ڇڏيائين ڀاء اهڙا ظالم جا اهڙا هيا جي رب راضي پئي پرچي پئي ته پل ڀري جي ڏمري جي ته به ڏي ڏس الله سائين ڪيڏو گنهگار هيو ته به الله پاڪ جنت ۾ موڪلي ڇڏيس ها اهي ڳالهيون تو ادا.